مصيبة، هذه الليلة مصيبة حقيقة، مو يوم محاضرة وكذا وكلام، فتعذرونا من المحاضرة. يا ابويا وايام حلوات، يا ابويا قد قضينا ايام حلوه، يا ابويا وايام حلوات، يا ابويا قد قضينا ايام حلوه، يا ابويا كلش قصيرات، ويا كلش قصيرات، ما طولن كلش قصيرات، يا ابويا راعي البيت لو مات يطيح البيت، راعي البيت لو مات يطيح البيت، راعي البيت لو مات. يقول لما وضعوا امير المؤمنين، نعم وضعوه وأرادوا بعدما غسلوه، حنطوه، كفنوه، أرادوا تشييعه ويأخذونه، وإذا بزينب يا زينب قالت أريد أن أودع أبي. وشايف البنية شلون حنونة على أبوها يا أبويا. يقول تمددت طول بطول مع أبيها، تمددت طول بطول مع أبيها، وقالت لأبويا واشفع لهذا الطول ممدود ويا ممدود، يا خليت قلبي عليك ممرود يا ابويا. واذا جاءوا الحسن الحسين يصبرونها، زينب خويا اصبري، يصبرونها، لكن شنو حالها؟ شنو حال زينب؟ يقول لما اجوا الحسن الحسين جلسوا عند النساء وبدوا ينعون وياهن ويبكون وياهن. شنو حالهم بعد امير المؤمنين علي راح يفارقهم؟ قالت بدار ابوهن انا قاعده الليل مناحه، بدار ابوهن ونه هاي الليله. قال والعباس جوهن، الحسن وحسين والعباس جوهن، يا ابويا ابونا يساعدون.